الحمدلله والصلوة والسلام علي رسول الله گروپ آپ ڪي مسائل اور ان کا حل گروپ ۾ سوال آيو آهي هڪڙي شخص ڪو وستو لڌين هاڻي اصل مالڪ کي ڪيئن ڏي ڪڏهن ڏي مالڪ جو حق ڪيترو ٽائيم آهي ۽ ڪڏهن مالڪ جو حق ختم ٿئي ٿو بهت ضروري سوال آهي ۽ اڪثر ئي ٿئي ٿو لڌل وستو ان کي شريعت ۾ لقطه چئي ۾ اچي ٿو، لقطه، جنهن کي نيٽ تي چيڪ ڪرڻو اهي ئي لقطه لکي ۽ ڪتاب و سنت جي مطابق ئي جي چيڪ ڪندو ته ان کي احڪامات ملي ويندا. لڌل وستو، لڌل وستو ڪئي طرح جي هئي ٿي. هڪڙي ته اهڙي چيز اهي جي ترت بگڙي سگهي ٿي، خراب ٿي سگهي ٿي. مثال طريقي مٺائيء جو باڪس لڌين، هاڻي مٺائي ٿوري ڏينهن ۾ خلاص ٿي ويندي ۽ بگڙي سگهي ٿي، جنهن کي اسين چئون ٿا ڦٽي ويندي ته هيء مٺائي ڀلي ورهائي ڇڏي، کائي ڇڏي. ڌڻي اچي ته ڌڻي کي ان جي رقم ڏئي ڏي. وستو اها اٿئي. کير رهيو، ڇانء رهي، ان جي اها جي پوزيشن آهي جي اها وستو پوء ڪنهن ڪم جي نه ٿئي. ان کير ان کي مليو ڪه ڇانء ملئي، اصل وستو ان لڌين لقطا جي احڪامات ۾. پڻ سون نه چاندي ئي ڦٽي نٿو. پئسا نوٽ جي پيو هوندو ته ورهين جا ورهيه ئي نٿو ڦٽي. ها ان جي باري ۾ ڪرو ڪرڻو ڪه اصل سوال ئي مويشي جي باري ۾ آهي. پالتو جانور تنهن جي باري ۾ جي سوال ڌڻي پڇي آهي ته جانور ڪئين قسم جا آهن جيڪو جنگل ۾ رهن ٿا اني پنهنجا پالتو رهيا هاڻي ٻڪري رهي ٻڪري تنهن جي باري ۾ آپ صلي الله عليه وسلم کي پڇي ۾ آيو جي ٻڪري ڪنهن لڌي آهي ته نبي صلي الله عليه وسلم فرمايو توجي آهي اٿوا توجي ڀاء يعني اصل مالڪ جي آهي ٽي نمبر تي فرمايو نڪا بگهاڙ جي آهي ڀيڙي جي آهي مطلب هي جي آن نه ڪنٽرول ڪيان رات جو ان کي ڪيڏا ڪتا ڦاڙي ڇڏيندا اٿوا ان کي سيار بگهاڙ کائي ويندو تان جي ڪم جي ته اٿئي نه جڏهن اٺ جي باري ۾ نبي صلي الله عليه وسلم کي پڇي ۾ آيو ته آپ صلي الله عليه وسلم فرمايو ان سخت گرم ٿي ان ناراض ٿي فرمايو چهري مٿي ناراضگي جو اظهار هو جي اٺ ۾ آکي ڪرو لينا دينا آهي اٺ ان پنڊ وٽ اڃ برداشت ڪري جي طاقت آهي ان پاڻيء تي پڄي ويندو، گاهه تي پڄي ويندو، وڻ چرندو پيو، ان پنڊ جا پڳ ٿيا ۽ ان کي جنگلي ڪنهن جناور جو ته ڊپ آهي نه، ڇڏيو، مطلب اٺ وڃاڻو، ان اٺ کي پان پنهنجي قبضي ۾ نٿا ڪري سگهون ۽ پاڻهي ڌڻي اچيندو، پڻ هتي ائين ٿئي ٿو. چار سئو، ٻه سئو، ٽي سئو، سئو، ڏيڍ سئو، ٻه سئو ڪلو ميٽر ٿا اٺ ٻيڻ اچي ٿو ڌڻيء اڏا ناريء پيا نه هي اٺ ٻيا پڪڙي لهين ٿا بهت ضروري سوال آهي ان ۾ ڪرو ڪراجي ٻڪرين جي باري ۾ مون کي هڪڙي شخص پڇين جي هڪڙي ٻڪري مون کي ملي آهي نه ها ڪرو ڪئي آهي منهنجي ٿئي ٿي ڪي نٿي ٿئي شريعت جو قاعدو آهي جي ٻارهن مهينا ۽ پرچار ڪيو. ٻارهين مهيني جي اندر ڌڻي جي پڄي آيو اني ڌڻي پروف ڏي، پورائو ڏي، جي منهنجو مال هن ليول جو آهي اني هو صحيح اهي ته ٻارهين مهيني اندر ٻارهين مهيني سوڌيء ان ڌڻي کي ائين ڏئي ڏيو. ٻارهون مهينو گذري وڃي ڌڻي جو حق پورو ٿي ويندو. هان جي ئي مال لڌو ئي ان جو ٿي ويندو. پڻ. شرط هر مهيني ئي ظاهر ڪري. هنٽاڻي واٽس ايپ ري واٽس ايپ ۾ ڏئي ڏي. اني واٽس ايپ ۾ ڏيندو ته ڪيڏا نه ڪيڏا هو ڌڻي جيڪو ڳوتيندو پيو ان کي ئي ملي ويندو مال ان کي خبر پئي ويندي. اڪثر ائين ٿئي ٿو ته ماڻهو جڏهن مري وڃي ٿو مون کي هڪڙي پڇين ته ڏوسل اسان جو وفات ڪري ويو آهي اني سون جي هڪڙي معمولي وستو لڌئين هان ڪرو ڪرڻو. ڀئي ڪيان لڌين چي بس مان لڌين. بس مان لڌين ته بس واري کي ڏني کپئي ٿي نه. ڪلين ڪنيڪٽر کي ڏئي ڏي پوء ڪنيڪٽر ڪلينڊر جيڪو رهيو اهو نه ڌڻيء کي ڏي پريا جمع ڪرائي ڊپي ۾ پنهنجو ڪهڙو حق هو. تير پان مطلب رکي سيري کيچي ۾ وڇ ڇڏئي نه هاڻي ان جو ڪرو ٿيندو ٻارهن مهينا جي پان ايڊورٽائيز ڪيو جاهرات ڏني ڌڻي نه آيو ته پوء وستو پنهنجي ٿيندي ان ٻارهن مهيني پٺيان جيڪڏهن ڌڻي آيو ته پنهنجو جيڪي پنڊ ۾ ايگريمينٽ ٿئي ان وٽان ڪو ٽڪا گنا جنهن ڪي جن حساب سان پنهنجو ايگريمينٽ ٿئي پوء ٻارهن مهيني پٺيان ڌڻي جو حق پورو ٿي وڃي ٿو. اڪثر ماڻهو مال جي باري ۾ پڻ ٻورا غافل آهن. مال رلي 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 انهي جي ڌڻ ڀيرو آيو، وڳ ڀيرو آيو، پوء ڦري پيو ڦري پيو ڦري پيو، پوء ڪيئن نه چئي ڪنهن کي نٿو، ڌڻي اچي ته لمون اڀي نه چئي جي تون سڃڙي ته هجي. اي طريقو غلط هي. اي طريقو اخلاق جي غلط هي اني اي طريقو صرف اخلاق نه بلڪه انسانيت جي خلاف آهي. جي هو ڌڻي اچي چئي پيو جي ڀئي وڃاڻي منهنجي ٻڪري ههڙي ڪلر جي آهي، هيء آهي، هيڏا آهي، هو آهي اني هي هن کي اڃا مطلب رکيو ويٺو آهي جي مان ئي ويندو رهيو ته منهنجي ٿئي نه ان نيت سان نه. ها امتحان لاء پاڻ چئي سگهون ٿا جي تون چئين پيو اي ڍور ڀلا هتي نار ڪه اي پورو هتي نار اي جي هوئي ته توجو پڻ نه ان کي لمي پنداج اٿوا ٻئي ڏيکاري اني ائين جي ٿيو آهي لقطا جي باري ۾ صحيح بخاري، حديث نمبر 2429 جي تحت ٻارهن مهينن جو نيم هاڻي هي جيڪو سوال مون کي پڇي ۾ آيو لمبو سوال رهيو هڪڙي ٻڪري ڪنهن انسان کي ملي اني ٻڪري ويائي ڦر ڪنهن ٿورو کو ٽائم انتظار ڪنهن وري پنجين مهيني ستين مهيني ٻارهين مهيني ۾ هڪڙو هڪڙو ٻه ٻيا ڦر ڏني تنهن پٺيان ڌڻي آيو هان ڪنهن جي ٿئي ڪرو ٿيو ٻارهن مهيني اندر ان اشتهار ڪنهن پي ايڊورٽائيز ڪنهن پي ڌڻي آيو اي ٻڪري اي ٻڪري جو جيڪو نسل ٿيو وياڻ اي مڙئي اصل ڌڻي جا ۽ اصل مالڪ جا آهن پان محنت ڪئي الله پان کي درجو ڏيندو ٻارهن مهينا گذري ويا اني پٺيا جيڪو ان مان تور ٿيو پاڻ ايڊورٽائيز ڪيو به شرط ايڊورٽائيز جي ناهي ڪيو ته گنهگار آهيون. مڙئي قاعدا ختم ٿي ويندا. ٻارهون مهينا گذري ويا. نئين ڦر ٿيو. هاڻي اي اي ڦر اصل مالڪ جو ناهي. اي جيڪڏهن ٻڪري آهي ٻڪرو آهي ڪا پاڏو پاڏي جيڪي ٿيا اي هي جنهن کاڻ کارايو جنهن ساريو سانڍيو جنهن هتي محنت ڪئي بهو ضروري آهي ڀلا سمجهي جي ڪوشش ڪرجان نه سمجهه ۾ اچي مندو ته وري پڇجان. ٽيم گذري ويو ٻارهن مهينن جو پريڊ هن ايڊورٽائيز ڪئين اصل مالڪ نه آيو پر اصل مالڪ ائين ڇڏي نه ٻيڻ پڇا ڪئين پئي پر اتي نه پڳو هاڻي اني پٺلي ڦرين جو ئي ڌڻي نه آهين اصل ان جو جيڪو ڍور رهيو تنهن جو ڌڻي آهي پاڻ اتي ايگريمينٽ ٿيندو شريعت پرماڻي ان جو حق ترٽي ويو ٻارهن مهينا گذري ويا آهن پڻ تان اموڪ فقه جي مطابق اهل علم چيو هيو جي زماني ڀر ۾ ڪڏهن پڻ اچي ان جو ڪڏهن پڻ اچي ان جو تان پڻ ٿورو کا ٻيو ڪي کا ايگريمينٽ ڪرڻو پوندو الغرض لڌل وستو اصل مالڪ جي ٻارهين مهيني سوڌي رهي ٿي، جنهن اها وستو لڌي، اي ايڊورٽائيز ڪري، اشتهار ڪري، منهنجي حساب سين جيڪو نيٽ وارا گروپ رهيا واٽس ايپ وارا انهي ۾ ڏي ان ليول جو ڏي جي مون کي هڪڙو بيگ مليو آهي ڪي مون کي هڪڙو ڍور مليو آهي مون کي ايڪس واء زيڊ هڪڙي چيز ملي جنهن ڌڻي جي هوندي هو ڌڻي پاڻ ئي پڇا ڪندو. ٻئي نمبر تي ان کان بهتر هي آهي ته سائين سڌي وستو کڻي پوليس اسٽيشن ۾ ڏئي اچي ۽ اتي ظاهرات ڪري جي هيء وستو مون کي لڌي آهي هاڻي پنهنجو مطلب منهنجا ترٽي نٿو پان کي ڏيڻ اچي نٿي نه ٻئي کي مسئلو پڇون پيا ان پوليس وارا رهيا ان ڌڻي وٽ کڙي ڪين ويندا پر پان تان لٿي ڪڏهن پڻ پوليس ۾ جيڪڏهن هو ظاهرات ڏي عرضي ڏي جي منهنجي وستو ڪوئي وڃاڻي آهي ته اتي ملي وڃي. هاڻي وستو پان کي لڌي آهي راءپور مان اني پان وڃي نکتراڻي ۾ ڏئي اچون. اهي کوٽو جنهن ايريي مان وستو پان کي ملئي اهي اهو ايريو پان کي ظاهر ڪرڻو پوندو. الله وڌاري بهتر ڄاڻي ٿو. واخر دعوانا الحمدلله رب العالمين.